دروت و درہبات ئے منی مڑاداریں واجہ و کماشاں، ہر کجا ات وشدل و شادان بات ئے۔ منا وہد و پاس نیست انت کہ من کار سر آیاں، بلے من اے گالانی بارو کمو گپ جناں۔ چوش کہ برزا ہم نوشتہ کتگ۔ بچا اگاں ما شما گالانی، یعنی گال، گالوار، چیا کہ ہما آباں، 25 آباں بلوچی ءِ توارینکانی کہ رد و بند داتگاں۔ اشاں ہما مردم کہ آ بلوچی زبان ءِ تب و رہبند ءَ ونتگی توارینکانی حساب ءَ آ ہمے درست گوشن کہ بلوچی زبان ءِ آب 25 انت۔ و پدا واجہ مولانا خیر محمد ندوی صاحب ءَ ہم وتی کتاب وانگی تہا نوشتہ کتہ، تاک اردو بول چال تہا تاک نمبر 15 کہ بلوچی زبان ءِ ہما توارینکانی آب 25 آں، ایدگہ آب ہم نبشتہ کنگ باں، بلے آئی ءَ اے چیز منتہ کہ بلوچی توارینکانی آب ہمے 25یں آب آں کہ آ بلوچی گال و گالوار و توارینکانی توار ءَ دینت۔ اے بوتاں آب، آبانی باروا کہ زانتکاراں ہمے پیم گوشتہ، واجہ سید ظہور شاہ ہاشمی و واجہ مولانا خیر محمد ندوی و ہنوگیں وہدا واجہ استاد عابد آسکانی، ایدگہ ہما زبان لبزانک ءَ واجہ ضیاء بلوچ، اے درو ہمے گوشگ انت کہ بلوچی توارینکانی آب 25 انت۔ پدا ہمے آب وہدے جنگ ورنت، ہور بنت، گال باں، پدا گال گالوار بنت و پدا گالوار ہما تئی توارینکانی حساب ءَ تئی گالرد ءَ سرجم کنت۔ وژنام بات ئے۔ نوں ما کائیں ادا شما مارا پیسر بارو ما نبشتہ کتگ کہ پیسرا ہمزہ لگی، چیا کہ اے وت یک گالے، اے وتی الپ ءَ اگاں ما بجنیں، اے الپ ءَ، یعنی الپ سرا الپ بجنیں، ایشی ءَ دگہ باز سیادیں گال ہستیں۔ مثلاً کہ اے نبشتانکی شکل ءَ، دو سے شکل ءَ ما نبشتہ کنیں گوشنی چو کہ پیسرا، پیسری، پیسرے۔ نوں اگاں ما اگاں اشی الپ ءَ ایر بکنیں گوں، گڑا پیسرائی بی، پیسرا اے بی، اے وتی الپ ءَ چیا کہ وت گالے الپ ءَ نزوری وت۔ پمشکا وت یک گالے، آئی ءَ دگہ سیادی ئیں گال نیستیں، چون، پمشکا، چوناہی ءَ، چوناہیگ ءَ، یعنی اشاں وت یک گالیاں، اشاں دگہ سیادی نیستیں، پمشکا الپ جنگ بی۔ اگاں نیمگ ءَ ما الپ ءَ بجنیں، اے باز اشی ءَ سیادی ہستیں، چیا کہ اے نیمگے، کجا نیمگ ءَ، نیمگ ءَ روئے، تو کجا نیمگی مردمی ئے؟ یعنی ادا بازیں سیادی اے گال ءَ ہستیں، پمشا اے الپ اشی ءَ نزوری۔ انچو کہ کتاب ءَ اگاں تو الپ ءَ بجنئے، کتاب ءَ، آ وتی الپ ءَ زورگ ءَ نہ منی۔ چیا کہ آ وت یک گالے، یک پدا تو گوشئے اے کتابے، کتاب ءَ بدئے، بچا سبک وانگ بیت تو ہمزہ لگی۔ اے کتابے، بزاں یک کتابے۔ کتابی، بچا ادا یعنی زانگ بی کہ کتابے نہ ایں، اے رنگے۔ پمے ہاترا اے وڑیں گال وتی الپ ءَ نہ مناں، اے وت گالاں۔ پمشکا، انچو کہ پمشکا وت یک گالے، پمشکی، پمشکے نیستیں، آ وتی الپ ءَ منی، آئی سرا الپ لگی۔ انچو کہ ترا، مارا، شمارا، آ وتی الپ ءَ دور دیگ ءَ نئیلی۔ ہمے پیما اے گال الپ ءَ نہ زوراں، زورگ ءَ نہ مناں۔ گالواری حساب ءَ و واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند سائنسی، زانشی و ہرچ ہما نظریہ یعنی نگاہ ءَ چارگ بہ بی، آ بالکل سرجمیں، تچکیں۔ اگاں ما ایشی وانگ ءَ وت نہ زانیں، اے گڑا مئے وتی جند ءِ نزوری ایں، رہبند ءِ و آبانی نزوری نہ ایں۔ سلامت بات شما۔ سلامت بات دیوان ءِ منی واجہ و کماشاں۔ دومی گپ من اے جنگ لوٹاں کہ واجہ سید ہاشمی رہبند تچک انت۔ بس مارا تپاکی لوٹی، و مارا واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند وانگ لوٹی۔ زبان ءِ سرپدی و زبان زانتی و زبان دوستی وہدے کہ بہ بیت، اے گالوار، ہرچی کہ گالواراں، ہندی و دمگی گالواراں رہبند وت گیش گیوار کن۔ وہدے کہ ما وت تپاک بیں، رہبند ءِ اڑ ساپ بنت۔ ما تپاک نہ ایں، پمے ہاترا اے اڑ ہستاں۔ و دومی، مثلاً ہمک زبانانی ہندی و دمگی گالواراں تپاوت ہست انت، بلے آیاں ہما گالوار پہ وتا زرتگ انت کہ آ گالوار ساپ و پلگارتر بوتگ انت۔ ہنچوش کہ ما شما عربی ملکانی، کہ ہنو ما شما گپا ایں، ما شمارا عربانی ہستیں ہما درور ءَ دیاں۔ انچوش کہ عربانی گالواراں بزاں تپاوت ہستیں، چوش کہ مصر ایں، شام ایں، جزائر ایں، تونس ایں، سودان ایں، لبنان ایں، مورتانی ایں، و لیبیا، چاڈ، مشکت، عراق، کویت، بحرین، امارات، سعودیہ و اے دگہ عرب ہند و دمگ و ملکاں کہ بازیں ملکاں عربانی، ایشانی، بلے ایشانی گالواران تہا تپاوت ہے۔ اگاں ما گالواری حساب ءَ بچاریں، بلے رہبند یک ایشانی، چیا کہ نبشتہ وہدا وتا درست عرب گوشن۔ آیاں اے نہ گوشتہ کہ اے شامی یے، حلبی یے گالوارے، یا اے افریقی عرب گالوارے، یا اے مصری گالوارے، یا حجازی گالوارے، بلے وہدے کہ گپ کننت، ہرچ کس وتی ہندی و دمگی گالواراں گپ کنت، بلے نبشتہ وہدا ہما وتی رہبند ءَ عربی تچکیں سیاہگ ءَ نبشتہ کننت۔ اگاں ادا نوں ما، مئے بازیں زانتکارے ءَ نبشتہ کتگ کہ مئے گالوار بازاں، مکرانی، رخشانی، سلیمانی و اے دگہ بلوچ راج ءِ ٹک و کٹم، اگاں ہم ہر یکے بلوٹی کہ بلوچی زبان منی گالوار ءَ بہ بی، اے و بوت نہ کناں۔ گالوار یکے بی ہما بیت کہ آ ساپ و پلگارتریں۔ آ کجام ہندے دمگے گالوار بہ بی، ادا تپاوت بایدیں مہ بیت۔ وہدے کہ تپاوت نہ بیت، گڑا اے ہستیں مکرانی و رخشانی و سلیمانی و اے گالوار گڑا وت وتا گیش گیوار کناں۔ بلوچ راج ہما ٹک و کٹم اگاں لوٹاں کہ بلوچی زبان ءَ پلگار بکننت و بہ بیت، گڑا ما پیسرا رہبند ءَ بوانیں۔ و رہبند وت مئے گالواراں، مئے ہما سیاہگ ءَ وت تچک کنت انت۔ چیا کہ آب ہما 25 ایں نا، ہمے آبانی سرا ہر یکے وتی گالواراں نبشتہ بکن۔ ادا اگاں تپاک بہ بیت، بلوچی زبان ءِ رہبند وت تچک بیت۔ اللہ شمارا سلامت بکن۔ منی گپ ہمیش انت۔ امید انت کہ شما پیسرا واجہ سید ظہور شاہ ہاشمی ءِ رہبند ءَ جوانی ءَ وانے و آئی ءِ سرا گپ و تران کنے۔ گڑا رندا ہستیں اے گپانی سرا کہ مثلاً پیسرا، نیمگا، اے دگہ چیزانی گال و گالوار وت زانگ بنت کہ کجام گال کجام وڑا نبشتہ کنگ بی، کجام گال کجام وڑا گوشگ بی۔ گوست بزاں گرامر و اے چیز درو مارا مئے ہما رہبند مارا وت گیش گیوار کنت و دنت۔ سلامت باتے، منت واراں شما درستانی۔